بسم الله الرحمن الرحيم كلنا وعنا ونكسن داود يالو حنا هاي علي عمر عبد الله واحد كسر دواتان برامج كديرة دمانتا وأن كوكا ضيق دونو حالا دي يقدم بي دور الشدة كسر تاكودا هادلك الصوماليا شنية تمنك بيش مارس وكو استيسن مالنت بالرئة وحيكو بيغنت هاي مالنتي براها ودتشيك قران كور إذا الوزارة وقامين يوم أيو استيين إن قد أهان لغسو قبقبية دور الشدة كسر تا مامولا دالكا عاوة الله اللي نمغ لدى بلدوينة حرونتو أقبل كهيران وديغان دورشادة لباد ومامول كهير شبال وحاكا سوعتا دورشادة حبناكا ميدا قولها شعبكا انتي حب دودا هارتي بيري اوشن اتوبانكا كوب بيغانسة محالة فيلا يا كدي من اي دعان ما قولها ودا تشيكا ديب اسوغسو اللابان ايا وحالا ودوك سوني هاي مغالا دا قرب هاري وحرونتا لباد ديغان دورشادة مامول كجوبالان إلا حد انان لغا غارين وحالا guddiga ra'iisul wasaaraha u saaray kismaaya ayay ku ekaadeen maamulka garbahaare waxay sheegeen inaysan soo galin karin guddiga aysan iman karin maxaa xal u ah xagee wax marayaan galkacyo maxaa kuraas oo ku haray maamul goboleedka galmudug guud ahaan jubbaland maxaa ku haray koonfur galbeed bari maxaa laga filayaa inay doorasho ka dhacaan qodobadaas ayaan ku faaqidi doonaa dhowrka daqiiqo marka barnaamijka deerada maanta ay socoto waxay la falanqeyn doona yahya maxamuud maxamed oo marka xog badan ka haya arintani ee warqabadka iyo xogaha doorashadana marka maanta marka isha ku hayay yahya ayaan soo dhaweynaya isagoo marka inooga xog bixin doona xaaladihii maanta iyo waliba doorashada wax la filayo aad baan ku soo dhaweynaya yahya soo dhawo maxaa laga filayaa maxayse tahay xilligan xaaladda doorashada halka ay marayso oo maasanta Cali Cumar adiga iyo daawadayaasha barnaamijka daawanaya diirada maanta biri waxay ku beegantahay 15ka bishan oo ah maalinta loo madalsanaa in lagu soo gabagabeeyo 275 xubnood ee golaha shacabka baarlamaanka federaalka ee Soomaaliya doorashadan oo marbaaqatay ahaydna in 25tii Febraayo ee bishii hore lagu gabagabeeyo ayaa habeen Jimca ah 26da waxaa shiray golaha wadatashiga qaran shirkaas waxaa lagu go'aamiyay in muddo dheeraad ah loo baahdo muddadaasna ay dhammeed 18 maalin oo biri ku eg 15ta Maarso عليو مالنت وقت ياس القبنا يقولها شعب كحاك لنا حبنا كور ضعف يا بقول لبعتن حبنود بس عشان يتبان مع الموضوع استجيد دور شوين ديجان قار كده عاي كواس حوارة بس ولي سحوارة لي ولي ما لها سيد قار كل على مدينة يو حكم دها بلد ويني وعقب هذا يكجرين بوساس وينا مالن قرا لو كلا طول دور شديدي قربهاري ولي أن طلب لو قادين لحي تمن كرسين ايان واي واي يحي وحن ربا قد هان كراس هذا دمن شان اتوان كمار سوال الجوغا انت ايه بريوا شان اتوان كنتم كرسين ويهار سنتا مارك لغا ريبو كرسي عاو دور شدي ساي سعطة ايه بلد وين ايه كسعطة مارك عاو يحي كدن باي وحا هاري دونتا افرتن يساقال كرسي واي يحي ستو سان اون دون استاقين ايه بلد وين وحان اوغين وحوغا اسقب قبسي او دحي مدحوينها اما قد حوغين كحيجينك إنك استوصلنا الشاع قد أهان أي سنة هاي حالي وحا ورقة صوصاري مملكة هيران garan balad weyna oo sheegay in sababo amni loo baajiyay arrimahaasi caawina doorashada socota laadaan maxaa isbedelay wamaasanta Cali oo gudoomiyaha gobolka Hiiraan ahna gudoomiyaha gudiga amniga doorashada baladweyne Cali Jaate Cismaan ayaa xalay wareegtu u soo saaray waxa uu ku sheegay inaan magaalada baladweyne wax doorashada lagu qaban karin gaar ahaan xeerada magaalay sababtu gudoomiyuhu u maray ama uu sheegayna waxay ahayd inuu tilmaamay in ay jiraan qalqal badan oo amniga ah magaalada baladweyne tan iyo doorashadii golaha shacabka marka ay ka bilowdeen weliba 11kii kursi u dambeysay oo beesha degtay magaaladaas iyo beelaha weli magaalada ku xoogin ay yihiin waxaa la tilmaamay in musharixiintii ugu badnaa oo ciidan watay magaalada tageen taas waxay keentay caqabad badan oo ah hanaanka loo maareyn karo kuraasta mar waxaa la xusuustaa in magaalada baladweyne gaar ahaan madaxtooyadii madaxweyne Hirshabeelle uu ku jiro horteed la isku rasaaseeyay mid ka mid ah musharixiinta askar uu watayna ay rasaaseen ku sameeyeen ilaalada madaxtooyada taas iyadoo jirto waxaa dhacday in shalay ciidamo kale ay galeen xeelada lama galaayo ciidamo ka marqaato musharax gaar ah ay galeen xeeladaas taas waxay keentay inay kordhiso walaaca laga qabo doorasho in lagu qabto gudoomiyaha waraaqdiisa xalay soo baxday wuxuu taas u xigsaday in wixii dhacay markaas oo israsaaseynta ahayd mar kale in ciidan ay galeen howlkii doorashada labadaas isagoo maraya wuxuu sheegay in doorashadii la baajiyey saake ciidamo isaga ka marqaata howlkii doorashada qabsaday iyadoo dadka intaas ay wada og yihiin ayay mar qura wax walba isbedeleen
كراستا تالا بلدوين هشيس بكوين علي جود لاوي ينكل يرادة دبقية أوصع لاتاس وحكور مارينا يا مدان أمني إصابتو كورسيغان إن عاولا قبتا كنتي ساكا لومودل سناء أو سيد هرشبه لين كورسيغان قبتان كورسيغان وهوب أفر علي وعدان كورمر قوركو سميو وحاورو قفلية محمد حسن إبراهيم قوني ننكن قولها شعبكو حكتر سناء إنك بدن لبعتان سناء وانا حمناها سيدة آت كقولها وقدح موقضي أما مدد دير كسو جري بدن كود مددا وابحين قوانا وحوشي انو سن اترتمين بلس بدل كيسو حا ترتمى يعاوة شن مشرح وكجر وزيرك ولي وزارة وحبر الشادة عبد الدار عثمان عبد الناصر حاجي بلن بلاي فارح الصلاة ايا كمي دا حبناها كلا مشرحين ترتمى يا كرسيقان سيقارة وفيرنا يا كرسيقان وهم افر كراستي لما قال هذا بلد وينو كجرة ساكي ايو اها قرشيس اني دعدو قدي قدور شوين كدولود قبلات كرش بالله سيد ايات المامي ان كرسي قدور شديس ديب لوردي وحير ما دام عيدمو كامر خاتو قدوميه اي قلين هول قدور شدا بلس قلبت حل الدنباي على المامي ان وحوغا اسفهان على قارع لنتاس ان كرسي قلب فصحة دور شديس اللي قبطي قدوميه ولي دن كيس ورقة مصوب بحين لكن عيدمو كامر خاتو مدحين قول لاوي اي على المامي ان هول قدور شدا يلو ريجين علي ومركة تاس لقو قدبو بحاجر قلاف حوغنو دحية مدحين اي مدحين كحيينك يوسف احمد هاجر دبقيد وكحيينكا يا علي قود لا مدحوينيه مدحوينيه خلاف كاس دادك ان بدن هدي للسعوديين وحيابها اللي اسكو هايو سيده غاركا لو تسالين ايو حقيب كاها حريسته كراسته غلاها شعبك ديغان دورشودو تاي بلدوينه 11 كرسي بلدوينه كو هرسنيد مال انتخلاف كودو بلاابناي لبا كميدا هدا لا دورتي 9 كرسي هرسن مدحوين كحيينكا وحو دلبداي ان داد غار اسغو وهرتو وليبا وحوط المامي إن كوا بيشي ساه وساقو مامولان كارو تاخر كو بيه ديدا علي قود لاوين علي قود لاوين قود ديدو يري دادكان نغفة صحو كراستا وافرينا قلاف كالكاسو كبلاوضي وانوانا جرتو او ساكي ايو حالي ايو سعوتي مر مدحبين قود لاوي حو كود بارينو مغالا دي ساقبحو وبالجوهر كل لابتو عاسيون دي هرشو يلا يحي وحانا با كراستا سمع ربابي كرنا ما كراستا وحا جرتا ادقا وقبل دوينة تالو وحا كراستا يا كم دا قود احبر كرسي جيسا يا قود احبر كرسي جيسا يا لو كرسي كل الله دورتو حل مع برساق جندي يا لو كراستا نون سنبل نشو كرسي وترتما يا لو اسلا كرسي لحدن يسدح ساسو كلا لحدن يسدح وحا وترتما يو عصبلي مركا حملة بدنا وترتماي كراسي وزيكو هي أمنيك عبد الرساق نواجوكا عبد الرساق نوجو عبد الرساق وحو ترتماي كرسيكا هوب زيرو كويتبان قولها شعبكا تاس وحي كانت إن إسخب خبسي حو قنو دعو علي و واي وحان ربا كرسيان هادا يال هوب زيرو فو مركي عاو وصو قب قبوبة بلدوين محاكو هري بلدوين محاكو هري دونت سقال كرسي واي اي هل كاسان كيو قد بينا دورشادة هادا يسوعتا ومركا هول كالغو سوغيني ارقدر واي كو سوغن تا حلقان مركا الله الله ينو وان اوغان دونا وحي كسو كربا هل كاسان كيو قد قربهاري وديجان دورشة اللباد إلا هذا اللي جمهور سيئ هاي دورشة أنا قبل اللبادين بدي قلود دي أنا تكان ما هاي وراكو شيء جيان وما سنت هاي عليا وقربهاري وديجان دورشة اللباد دي شو بلان واحد اللاب أه ودورشة كما سمعت بيو عشان يتوان هدي عوان القبين دونين أما بيرين قدي للسارة لقوا بقبين دونين وحي أمو قطع إن لقى قد بدونه أفين كودي دور شوي إن كان بس دور سفينة وحال حسوس تاعنا وده هاي إن كارم كبرلمان كو بحسمة كعامين دون تين دور شو تقرب هاي لكن وكلابته كلابته هالكاس لكن تاس يا هرجة بلوج سمعين كلاسي ضد بني ليهن كراستا لقرب هاري رئيس الوزراء حكومة الصومالية محمد حسين روبلوح وما قعاب جود قيمان أقواس أو تجي كسمايو سود جيستي مدحين محمد سلام محمد مدوبي كحجين كسيد آدم وديجان هان متل قرب هاري gudoomiyaha baarlamaanka siyaasiyiinta federaalka iyo kuwa dowlad goboleedka ee matala garbahaaray oo jublaan dhankooda ku soo laakiin gudigaas waxaa gudoomiye u ahaa abukaati cumar dhegay oo la taliya dhanka sharciga ee ra-iisul wasaaraha soomaaliya gudoomiyihii guddiga doorashada 16kan ahaa 16kii ahaa balse markii uu kismaayo ka laabtay waxay sheegeen in garbahaaray aan uu tagi karin maamulka garbahaaray iyo kuwa gobolka gado waxay tilmaameen إن أيضاً أوغلاندون إن جد أنا نهين سيد كجبلان أيضاً قربها إيمان كرين إيمان كرين أيقو تلمامي إن هدي ولا هذا اللي قلام وقت قلا ديري وقت بدن ولهم يكرم بل سواح كلي هذا وبهني نتا إن دور شذا لقبته سيد هرش أو جبلان يتجان قربها ري هذا تصل لكم ديرن كرين وايد وايد ما سنتي قربها ري وحن روينا نسوق قبل قبلينه هدي جد قلا ديرينا يتجان قربها ري ما مول كذا هلك يتجين أحمد بولقريد وقدوميها والشباب اللي الله يلا الله ينقش شيء إن تيم أي حاجة داعنا يعني دور الشباب
لح إتبانك كرسي بلدوينا تعلن أمدح بنائهين شن إتبانك وبرري قدي جويلي ما ينتين بلدوين ما ينتين غير بارة كسمعين وكسر النقدان حقها هوس نجو أن هلينو غير بارة وزاره قدوميه مدرشة وضتش قرنك محيش يجي عليو لبا عرفتي على لقبي عرفتن إن مركو كوات كسمايل لو ريجيو دور شدن تاس أركتي تاس وحا كسي فوغانا ايو رير قدو او اني جوبلان كفوغادان فدرال كيني بري اي كفوغان كران هشيس كي تضبي تبك ستامر باش الله كبحو ماشان او كبحو تاس يدو لقادن كرين هادان واحد عدي ويكالو ان ريز الوزارو ساقو هرمودو نقضو قربهاري وساقو قدق مامولو فراح كلب بحان جبلان بس الوزاره هو تيم كش هذا بحناية ولا صعدة مش راح ينت إسق دن كيس ودي وانجليو وقد إسق وما عاوا ما قلنا كرا تاسع عقاد كيماني سي أركت له بعض ولا قبي هاد تاسنا مصر تقلين عال وقت ما قلنا عال وقت و لحد طبعا كرسي نجي دني إيو أحمد مدوي كش غير عن كراس تلقاس لجيو لكن مصر تقلي سمر والبوحة مصر تقلايو هنانك كراس تلام عملا يا عليو تاسع عقاد مرة بنخون وهكذا شن يتبانك بالرواية يحيي محل في العيا شن يتبانك بالري ما إن سيدا الله سجاء عن مصنادو أدور الشادي كراس سيدا كوسي صعته ما إن قليه وده تشي قرن كشر وده وده يشان مفوقان أرجع النقطة ما لسكوي ما ذو محل صعد علينا عليو تبك وعلنا يا عاو كلا لبعتني أفرتي فبرايو واحد إن حملة بدنو قلها شعبك لبعتني شن تين والله مدل سنة ما لين تسوى حلوه شيء إن إسلع عاو حل الدنباو كلا حل جاس شرط الدقة دعي وقلها وضع تشجع وقال بزرورنا دعي منذ كردنا لسمي يسدد يتوان مع الموضة سدد يتوان كاس مع الموضة ما انتهت نصوي الله تي ويدعي كرتا ان عاو كل دق دقة مدحت ويشان وحدعي كرتا ان لسوق بري بري وحا دور شوين ايكا كلا دعايا قال كعيو صدح كرسي اكو هرسنتهي قل مدوق نصدح كرسي او هرتي لوس مريب مره لو كلا بحا قل مدوق ديقان دور شوين واصد يتدوب كرسي ولو كلا بحا كونفور قلبيد بريا إننا وحلا دورنا يتدب كرسي وايه مركا انتس لقو قد بوالاو ميلو بري دور شادة كدعيس يعاو كرسي غان هرشوه اللا كدعاي مركا انتس كرسي لقو دا جرو تبان كرسي يا بحيسو وحا حريسو أفرطن صدن يتدب كرسي انكو دو صدن يتدب كرسي لحي تبان لباتن كمي دي وحيتا لا جوبلان أفر وحيتا لا جرو سمايو جرو مركا وحفراقنا قلت لواتنك جبلان تالا أفرق سمايتا لليه يتوانا يتوانا وقت مدحين جبلان مدحينا أحمد محمد السلام أحمد ندو وحيا والا قولا ليلا يحكمد يساقو عاقب دي قرب هاري أجيل منو تيك سمايينا كقابي أفرق سيولي أمارسن تهي أفرق تاسو حاسي دار إن كرسي شنان وجرو باس بنان أهو أولا يقيري ودي كبوليستو وكقيري ودي إلهي ورحمة الله هوب تدواتني سقال قروا ينا يدون عقبت جرين وحتى الله كراس أيضا لو أقصي هاي باصاص اللي حي تبان كرسي معلم قرآن الساعة قد جوده هيدا ولي بها اللي قصوا قبل قبل اللي حي تبان كرسي لا بس عضو ده هيد وحيا بس إذا كدور الشد لو جوه على الهاي يحي وقصوا قبل قبلنا يا وحربا كرسي وحجر يا اللي يا اللي مقالة بيد دبو لو بقول يا فر إنه أخاين جاء لهاي عبد الله عبد القادر وزير كجاشان لقى أترتمعي ولا هكي ما أنت والله فصحي كرسي محانو كبنا كرسي كان وحا كفدي حلبان عبد الله يراه دو قلاش عبك هذا كتر سنة وحا هذا أترتما مدب بضان أولا لو ذي وزيرك وزارة قاشان لقى عبد القادر محمد جامع وزير جامع مركلة في ريو سياسة ده نكاس لفت قرين وصور ريبتي وحانا كرسي هاد شهادي سمو شرح نمي اللي سي لبنن واسك اكتا دور شاد ومربنين وزيرك أمني كونفور قلب ساق يا التلمامة يا إن السجارة كل شيء يقولوا وحي لنا ينو بركو بولي سنكرا والله عبد القادر محرمة جمع وحرمة واحد جرتين سجح حتى وبوش جرينا إن كرسي قاعد إنك فترة الكلاجها كيو فيت وقدام بين ما أنتوا حشين فيت إن كرسي قال فصحي دور شيء سنة القرآن هنك أقنع هاي وحي الله فذي إن لها كي هذا الله فصح أفر الله تسع جدود حسيت مثلا إنه أجد إن دور شيء سيدا كسرعته وقت جنا ومدين كرتا وما دام شن إيه تمني هرسنتا كراس حلا قال له ما هي كرو وهل ما لين إيه هاي وهي هاي وهي هاي مركب في الأشياء وحي تاي إن عاوة قالها وده تشي قرنك أما هبين دم بيس قد كيس وي ماذا وقت كرين كل الله سمي الله سمي هدان الله سمي كرين دور شد قرب هاري اللي قال سؤال شو قدام بيس سوى حاجة تشن إيه تمني كدي دافت عنا قبتنا صومالي سارينا هاي قلبت كقال هان مريكن كايري يا ورفتي ودم حنك في لينا ما فرصتك لا يسينا يعني عاوة إيو بري
maalmaha indhaha lagu wada hayo wargeysyada caalamkan waxa Soomaaliya ka qori doonaan afhayeenka wasaaradda arrimaha dibadda ee Mareykanka ayaa shir jiraa oo uu qabtay wuxuu sheegay inay jiraan liis magacyo ah oo federaalka Soomaaliya ka tirsan kuwaas oo caqabad ku ah doorashooyinka federaalka marka taas iyadoo ay jirto waxaa jirtay in todobaadkan safiirka Mareykanka ee Soomaaliya Larry Andre uu dhanka wadahadal telefoonka ula yeeshay dhammaan madaxda dowlad goboleedyada wadahadalkaas uu si gaar ah ula socday Cali oo waxaa xusid mudan in markii shirka jiraayd ama war saxaafada la siinayay warmuteedyada la oranayay inay caqabado ka jiraan beledweyne iyo garbahaare madaxweynaha Jubbaland Axmed Maxamed Islaam Axmed Madoobe ayaa u sheegay safiirka inuusan garbahaare doorasho ku qaban karin uuna u baahan yahay muddo dheeraada siyaasi lamid ahna Hirshabeelle Cali Guudla uu u sheegay in beledweyne doorashada la dedejin karin maalintaas waxaa dhinay doorashada afar maalin waa habeenkii Jimcada wuxuu inuu waqti dheer u baahan karo maadaama labadaas nin mar hore ay caqabadooda sii gudbiyeen oo afar maalin ka dhiman tahay xubno kale oo Puntland oo kale waa la weydiin karaa maadaama afarta kursi wuxuu u daayay Axmed Madow laftiisa kismaayo kursiga sababta u daayay Jowhar lafteeda shan kursiga ku hartay Cali oo Jowhar si gudba Hirshabeelle oo dhan caawa kursigan markii la doorto waxaa ku dhinaan doonta 13 kursi ma la isdhihi karaa xoogga siid ee Jubbal ee maxaa la yiraahdaa Hirshabeelle iyo Cali Guudla beledweyne suugay si halka ay u soo dhamaato taasna waxay u ahayd sababta u keenaysa waxay ahayd khilaaf halkaas ka jiray doorashadoodu waxay ku soo aaday iyadoo ay diidan yihiin madaxda Hirshabeelle reer beledweyne waa ogeyd in madaxweynaha ciidamada halkaas uu la tagay magaaladii uu iska dhaadhiciyey dadkii kulamo markuu la yeeshay ee ku qaadatay isbuucii horta inuu dadkii xalliyo oo caqabadahaas ka gudbo kadib doorasho la galo doorashadii la soo dedejiyey 25 kursi ayaa magaaladaas taala Cali oo haddana waxaa dhiman wax ka yar 9 kursi markii laga bixiyo kursigan marka madaxweynuhu wuu yara dadaale haddana Jowhar waxay ahayd inuu xubno ku reebo laakiin federaalka gudoomiyihii siid Hirshabeelle gudoomiyihii ku-xigeenka xogihii madaxweynihii ku-xigeenka Yaxye Maxamuud Maxamed oo marka ila falanqeynayay doorashada Soomaaliya 15ka Maarso oo maalinta beri ah ku aadan ayaa waxay ku asteysneed heshiiskii golaha wadashiga qaranka in maalinta beri lagu soo gabagabeeyay waxaa xusid mudan madaxweynaha maamulka Koonfur Galbeed in uu isbuucan gudihiisa ka dhawaajiyey in 15ka Maarso oo beri ku asteysan gabi ahaanba Koonfur Galbeed wax doorasho aysan ku hari karin haddoon u jeednana kuraas baa ku dhiman oo markaa beri la rajeynayo inay qayb ka mid ah soo baxaan diiradda maanta intaas ayaan ku hakinaynaa waxaa suurtagal ah in saacadaha soo aadan shir ay isugu yimaadaan golaha wadashiga qaranka iyaga qudhoodu beesha caalamka oo gacmo shisheeye Soomaaliya kula jira doorashadeed qarash ugu badanna bixinaysa inay iyaga qudhoodu war soo saaraan xogaha ugu dambeeya Shabeelle aad isha ka hadli doontaan aad baan ugu mahadcelinayaa Yaxye barnaamijkii diiradda Shabeelle waa naga intaa.